فانكل إيري ميديا تلتي مدبات فنكليري ميديا كما يتحضروا نلوم سنبت إسران سلسل نحاسة بقدام يتحسوا مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سناي نعرف سنبت سناي مك تال تغطلتي بتي قدام ينريو أقداس زعبامس إنفلم منجس تشاد نام منجس السودان كستات عريبو يركبالو إذا منجس مالي بمكل خالنا يتهجرابيلو أرز زرق حبريتا حيلاير السودان أو اشتمرت تشاد 100 كيلومتر متاو متقعداتن دبداباتن كم تفتمه إذا تفتي مزركب جلو كم زعين التكبرات نلالاون تشاد زت حسل زخنة السودان كم زعين التكبرات داق ماي كيت فتم محبر سب عالم نزل السودان كايدات وتركب جلا حدقن يزبلو دبداباتن وتهدراوي سرحيتاتن نخوخننو تصاوعيتات أغربي ركب زحالفة كلتا معلتات حيلا السودان أبدوبات سودان انجادن نايتقام تحيلتات أريسيف بمنقد جاد زاتو عدكنا تواراتن بفولي كاندادي كقاتلن كعنون كيلو نيرو قلقل وقنات أبتو شعوان سودان زفت سموت متكعتات 78 كيلومتر أوشت مريتشات زاتو كمزخنة تبتاباتهم زرقيحم نيروم مكل قالنا جاد سودان زفت سموت متكعتات 100 كيلومتر أوشت هاقرو كمزخنة أبز حبريتو تغيسوان قليتوان زركب زلو اتن زتهارمان زتقاتلا منكاين نايتقام تحيلتات أريسيف كمزخناقن نزق نتات كحوي كالن كلتين هاقرات بقداي تقام تحيلتات أريسيف كالسحابة صنيحنا نالوان منغسو سودان أريسيف كاوشت مريتشات تبقيسو أبلعل سراويت نايت هاقر زفت مدبدبات بتماساسالي ناي حبرات كمارات عرب عدكنا تواراتن لجوستيكن بمنغر ديشات نابا ريسيف زاتو منغسو سودان اتهاقر دوكتر بلو ترقاقام تاوعيتا تغريبو كتسمعي كالتن حيلاير نايت هاقر إذا سرعيتات مساكاديو منغسو جاد نام محبر سب عالم كنز عين تاوعيتات زغرب زلو أب سودان تغسيتو زركب زلو كنتات سراويت منغسو سودان مس أريسيف ترايكونن كتمات زكاي جلو غرباب تاقراتون أبزو قداي كتاوي إيد متتاو بمكياد نكنتات نايت هاقر يبالاش والوا غلق كابزان هاقرات إثيوبيا دوب سودان چادن ليبيان اتن أبقنيت سرعين حيلاير سودان أكايد وزركب زلو كنز عينت سرحيتات كساب كندي عوتن أعناون كنز نبرة مكل خالجاد أو تي وزركب زلو حبريتا كثردا آيت تجمن منغسو سودان نزل بيجاد قريبو لزركب زلو كنز عينت كستات كساب حج زهابو ملاشن قبر ملسن يلان كبرات غاطتلتي فرنكل إيري ميديا كابونتات سودان كيوتانا مالك أجر مكتل أبومبر لالاوي بايتو سودان عبد الفاتح البرهان نتا أبتهاجر زكايد زلو كنتات زملكت أبزهابو مبرهن حبريتان أب سودان زلو كنتات نايقورو أبتهاجرات مت تحويسو يقادت كم زلو بفولي كايتيبيا أب كنتات ناي سودان تقبر زلا مت تتاو حادقين من قدي كم زحاجة مس إثيوبيا إذا كنتات دوكتر بلو بسلماو من قدي زتخايد ركواتن زرباتن كسرح كم زي كاله تاريفهم دركب زلو أمارات سات مس إثيوبيا بوتادراو مداين كنتاتن نتيش قرات مفتاح كم زخنة مس إثيوبيا زي ترفكينات كيكات زلعلة تخلطات كم زلو إذا مكتل نال برهان كم زعنت ملختات يحلف الله بيتو ساقي أمريكان كالوت هجراتن أبمنغو سراويت من سودان تغام تحيلتات أريسيفن مقراز تتابوتات زبال نشيد شور حزقيد نخكايد أبلعل منغس نايت هاجر تغطات يكايد أخم زلوا منغس نايت هاجر تغام تحيلتات أريسيف ملو بملو كي تسعرو نزن أقراتن نزو كنتاتن كوعلو دلاي كم زيبلو منغس سودان أغريب وزرك كبزلو كدموكنات تغام تحيلتات أريسيف حزب كابز نبرلو كبابيتات حيزم وزرك كبزلو بموتا أبحاد بوتاتات كأكبو عدكم ناتواراتو من كوردو دحريو مسؤون كزراربو تأقام كم زيبلو ميو ناي منغس سودان قوامن مرغتي تاتن آنتيرو زرك كبزلو حيلاير سودان أوش مريتي إثيوبيا أبزغل سلو معلتات دبدابن متقعتاتن انتدا فتيمو كنقرمي برنان مخنياتو مالك أجر يحلف وزركب زلو ملخدات مس إثيوبيا بسلماو من قدن دبلوماسن نزي شقرات مفتاح زتخايدة ركباتن زرباتن كسرح كم زي كاله اتقوم كاماراتي وتهدراو مداي كم زخونيو ناسرعات بلزقنان 4 كيلون ترير ملخداتو حليفو
ተኸታተልቲ ናብቲ ካልኣይ ኑሬ ዛዕባ ምስ እንሰገር ቀጥታ ምስ ኩነታት ኢትዮጵያ ዝተተሓዘ ኮይኑ ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ብከቢድን ብጽኑዕን ሓሚሙ ይርከብ ከም ዘሎ መራኸቢታት ናይቲ ሃገር ምስ 4 ኪሎ ቅርበት ዘለዎም ወገናት ጸብጻባት ይዘርግሐለው። እዚ ዕሸል መራሒ ኣብታ ሃገር ዝተኻየደ ዝዓበየ ምትእኽኻብ ምምኻር ኮሚሽን ዶ ካልካልዶ ዝተባሃለ ትማል ኣብ ዝተገብረ ናይ መዛዘሚ መደባት ክረከብ ኣይተኻለን። ከም በዓል ኡሁሩ ኬንያታ አባሳንጆ ካልኦት ሰበስልጣን ናይ ስርዓት ብልጽግና ብምሎም ኣብታ ኣጋጣሚታት ተረኺቦም ነይሮም። እዚ ዕሸል መራሒ ኣብታ ኣጋጣሚታት ዘይምርከቡ ዓበይቲ ሕቶታት ኣላዒሉሎ። ኣቐድማ ኣቢሉ ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ብጽኑዕ ሓሚሙ ናብ ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ ዝርከብ ሕክምና ብምቕናዕ ሕክምናዊ ክንክን የካይድ ከም ዘሎ ጸብጻብን ሓበሬታን ወፂኡ ነይሩ። ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ይትረፍ ኣብ ከምዚ ዓይነት ዓበይቲ ጉዳያትን መድረኻትን ክተርፍ ኣብ ኣዲስ ኣበባ ዝግበር ዝተፈላለየ ንኡስ ምንቅስቓሳት ናው ብምቕልቃል ስእልታትን ቪድዮታትን ብምውሳድ ዝልለ መራሒ እዩ። እዚ መራሒ ናብ ቴሌቭዥንን መራኸቢታትን ንክልተ መዓልትታት ከይመፀ ዓቕሊ ክገብር ዘይክእል ኣብዚ ትማሊ ኣብቲ ሃገር ዝተኻየደ ዝዓበየ ጉዳይን ዝዓበየ ኣጋጣምን ክርከብ ዘይምኻሉ ንኢትዮጵያውያንን ንደገፍቶን ፍርሒ ኣስዒብሎም ይርከብ ኣሎ። መለስ ዜናዊ ካብ መራኸቢታት ምስ ተሰወረ ብስራሕ ናብ ሃገራት ኤውሮፓ ገሽሎ ከም ዝተባሃለ ኣብ መወዳእቱ ግን ሞቱ ክንገርን ክረጋገፅን ከም ዝኽኣለ እዞም ጸብጻባት ድሕሪ ምሕባር እዚ ዕሸል መራሒ እውን ምስ ዓይኑ ዝተተሓዘ ከቢድ ሕማም ተጠቂዑ ከም ዘሎ ናብ ሕቡራት ኢማራት ዓረብን ካልኦት ሃገራትን ብምምላስ ሕክምናዊ ክንክን የካይድ ከም ዝነበረ እዚ ሕጂ ሓሚምዎ ዝርከብ ዘሎ ጉዳይ ጽኑዕን ከቢድን ከም ዝኾነ እዮም ኣብዚ ጸብጻባቶም ወሲቖም ዘረዶ። ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ካብ ኢትዮጵያ ሓሊፉ ንጎረባብቲ ሃገራትን ህዝብታትን ኣብ ከቢድ ሓደጋታት የት ዝርከብ ዘሎ መራሒ እዩ። እዚ ኣብ ካሜራ ተዘይቀሪቡ ረኢኑ ተዘይሉ ዝሓምም መራሒ ትማሊ ኣብታ ኣጋጣሚታት ዘይምርካቡ እዚ ሓሚምዎ ዝበሃል ዘሎ ጉዳይ ሚእቲ ካብ ሚእቲ ዝተረጋገፀ ክኸውን ዝለዓለ ተኽእሎታት ኣሎ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ካብ ኩነታት ኢትዮጵያ ከይወፃና ን4 ዓመታት ኣብ ኬንያ ናይሮቢ ኣምባሳደር ብምዃን ዘገልገለ ባጫ ደበሌ ናይ ኣምባሳደርነት ግዚኡን ሰዓቱን ወዲኡ ናብ ኢትዮጵያ ይመለስ ከም ዘሎ ትማሊ ወግዓዊ ሓበሬታታት ወፂሎ። ባጫ ደበሌ ኣብ ኬንያ መፋኑ ተገይረሎ ምስ ምክልኻል ናይቲ ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ዝዝርግሕዎ ዘለዎ ሓበሬታ ባጫ ደበሌ ምክትል ብርሃኑ ጁላ ብምዃን ኣብ ምክልኻል ናይቲ ሃገር ዝለዓለ ስልጣን ክሕዝ ምዃኑ ሓበሬታታት ኣውፅኦም ኣለዉ። ባጫ ደበሌ ናብ መራኸቢታት ምቕራብ ኣብዚ ዝሓለፈ ቅንያት ናብ ኤርትራ ከምኡውን ናብ ክልል ትግራይ ፈኸራን ጃህራን ዝዓብልሎ ዘይከውን መደረን መልእኽታትን ይሕሊፉ ነይሩ። ነቲ ናብ ክልል ትግራይን ከተማ መቐለን ዝግበር ኩናት ባዕለይ ክመርሐ ኤርትራ ከም ሃገር የላን ክብል ዝሃቦ ኣካት ዓሪቶታት ካብ ኤርትራውያንን ተጋሩን ሓያል ግብረ መልሲ ክወሃቦ ኪሉ ነይሩ። ባጫ ደበሌ ድሕሪ 4 ዓመታት ኣብ ኦፊስን ኣብ ናይሮቢ ኬንያን ምዕፃው ናብ አዲስ ኣበባን ናብ ኢትዮጵያን ተመሊሱ ነቲ ዝፋራኽሽን ዝጠፍእን ዘሎ ምክልኻል ናይቲ ሃገር እንታይ ክውስኸሉ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና። ባጫ ደበሌ ኣብ ታሪኹ ኩናትን ግንባርን መሪሑ ተዓዊቱ ዝፈልጥ ኣይኮነን። ነዚ ፈርከሽከሽ ዝብል ዘሎ ሰራዊት መሪሑ ናብ ከተማ መቐለን ክልል ትግራይን ከካይደ ዝብሎ ዘሎ ኩናት እንታይ ውፅኢት ክህልዎ እዩ? ግዜ ዝምልሱ ሕቶ ክኸውን እዩ። ባጫ ደበሌን ካብ ባጫን ንጽበዮ ሓደ ጉዳይ እንተዳሃልዩ ኣብ ኩናት ከሲሮን ተማሪኹን ከምቲ ናይ ዝሓለፈ እዋናት ክናዘዝ ጥራዩ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ባጫ ደበሌ ንሓይልታት ምክልኻል ኤርትራን ንሻዕብያን ክሳብ ክንደይ ከም ቆረይ ከም ዝፈርሆም ኣብ ሓደ አጋጣሚ ተናዚዙ ነይሩ። ዛጅ ነው የተባለው በኢትዮጵያ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው የነበርኩት። ጦርነት ጀመረ፣ ተጨፈጨፍን። አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም። አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። እሱ በኔ ላይ ነው የመጣው ባርገኔ አዛዥ አይደለም እና እኔ ለምን አዛዥ አልሆንኩም የሚል ኮምፕሌን ለማቅረብ አይደለም። ምክንያቱም በዛ በኩል ጦርነትም አያስፈልግም፣ ለምንድን ነው የምንዋጋ ሊገባኝ አልቻለም። እሱ አዛዥ ሆኖ እንዲዋጋ መጥቷል። ተጨፋጨፍን። ከዛ በኋላ ሰላም ማስከበር ገባ። የኛና የኤርትራኖች ሬሳችንን ሳናነሳ ነው የወጣ ነው። አንደኛ ይሄ ነው። ሁለተኛ ከዚህ በፊት አይጋ የሚባል ውጊያ ነበር። ለምሳሌ የዚህ ባድመ የተለቀቀበት ጊዜ የባድመ ውጊያ ባድመ ተለቀቀና ባድመ ሲለቀቅ ጻርቃን በአይጋ ወይም ደግሞ በዚህ በዛላምበሳ በኩል
የ20ኛ ክፍለ ጦር አዛዥ አሁን የአርሚ 4 አዛዥ ተክላይ አሸብር የሚባል ወይም ወዳ አሸብር የሚባል ሰው ነው እሱ ነው እየመራ የነበረው እና እሱ በሚመራበት ጊዜ ትዕዛዝ ተሰጥቶ በአይጋ በኩል እንዲገባ ተደረገ እንደ ቄራ ከብት ነው የገባ ነው ታንኩን ለገበያ እንደሚሄድ በጎች ነው የነዳው ከባድመ ከተያዘ በኋላ ጻርቃን እዛ ኃይል ስቦ በዚህ በኩልም እንዲገባ ተደረገ ቄራ ገባን ተጨፈጨፈና ተመለሰ የኛ ሰራዊት ከዛ በኋላ ይሄ ተክላይ አሸብር የሚባለው ከሳሽ ጻርቃን ተከሳሽ ሁለቱ ናቸው የሰሩት እዛ ቦታ ላይ ከሳሽ ጻርቃን ተከሳሽ ተክላይ አሸብር የሞት ፍርድ እንዲፈረድበት ነው የተባለው حجون كاباجان صبي نجار انت داخليو كم زعينت تمساسالو قدياتيو مكل خالنا يتهجر باجات وسيخو برهان جلا قديلو أبو باوتا دسة تدميرو نابنو بركنتات كمل سلو زلو تخلتات عزيزو تحتيو مكل خال سرعات بالتقنان منقسنا يتهجرن أبكللات أمحران قرمان أقاتي موزر كبزلو عبيتو بدهوتات مفتحيتات كرخولي كالن أبي أحمدن منقسنا يتهجرن بجنرالات نايتهجر كفتح زي كالو قداي ناي روسيا كمون ناي إسرائيل كيلاتات مبتا أبكبابتات قوجام زكايرو كينات نسون كسلطان كعوتولو ناي كالن بجنرالاتا كتعوت زي كالت إثيوبيا ناي وتا أقرات جنرالات زغترت نمركونيا باج عربلي كاب كينيا نابي إثيوبيا مليسا تكايدو منقسغاس من مليسو كعنوات رايزخل كورات غاتلتي فانكل اير ميديا نلوم اداليز نبركو قدامايت حسته مدبات از كتكتاتل وصنعكم زمسل نيرو امنا يمشت بكال مدبات كساب نراقب سلام وسناي ابزلخمو بروخ معلتي بروخ سنبت دكري فانكل ايري ميديا